أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليك يا مولانا يا صاحب العصر والزمان. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: لأعطين الراية غدا رجلا يحب الله ورسوله ويحبه الله ورسوله كرارا غير فرار لا يرجع حتى يفتح الله على يديه. صدق رسول الله صلى الله عليه وآله وسلم. Entang wes bulayankan mu'minin mu'minat yang mi khidmatang assalamualaikum warahmatullah. Diring ngati faris leg sina khushhal chayot bi thadkhanar gami ba sharafat ba azamat in mayt bijak chigin कि दो चीन ज़रबाना फ़त्ह खैबर सुनखन बेदस्ते मुश्किल कुशा अमीरुल उमरा अमीर बयान अली इब्न अबी तालिब अलैहिस्सलातु वस्सलाम। लिज़ा दी मुनासिबत के युग से हय्यो हाजिरियत बियरंग नंगी चस्पंदर इंचन खुजा इमाम ज़मान इफ़क़ुला वदिल ज़ला यंतंग मुअमिनीन मुअमिनात यंगमला तबरीग व तहनियत अर्ज़बित दी फ़त्ह कामयाबी पो इस्लामी फरिश्ती वसे हासिल सुन व ची फ़ायदा के तो दस्तावर्धा के तो चीज़ात के तो इस्लामी फरिश लगा युस्दी फ़त्ह कामयाबी पे ज़रिए का व ची वसे दूने नुक व देखना दरे यरंग मंगी जामिए माहौल लफ्त से तज़क्कुरात रिक इंशाअल्लाह अर्ज़बा युत्तो हदफ़िन मेहरबानी गंगमी कहना यनखन यंती कहना दरख्वास्त पुदियाओ बेद कि पहला खुरी कहना खुदा यरंग थत मिंगना मज़नियत व दी नियत पुखुरे खुदा नंगर बिमिंगना तासुब न चीज़ात गंगमा फिंग से वाक़अन हक़ न हक़ीक़त चीशें दुगज़र वयद पो मरज़दे का अमल बुगज़रे लिल्लाही दी नियत पो बचा व सलावात चितां से शैतान का युगतां बुगज़रे दी मलऊन पो का युगतां से तासुब न खुन न दून yang ma faltik base insyaallah akhir sapas perapo nyanca wa hadiah bos yarang nangir galkan kuni faris ay alayhimus salam faris dir sang makasal kun nyan mayud po ngatanga thawabyot khaybar chi base fatah sung zarbayot po sirf nas ishare bet ki khaybar leg se ma cho jage دو مرکز یهود اینکن یهود با کی سق بس یک دشمن سرسخت اسلامی منن ینتلتوس قرآن آیات متعدد انو پیغمبری فیقبون خداست که سلمولد کی سق بس یک عداوت نکن چن پو مؤمن نا مسلمان کنی فریز یهود پنا مشرک ندونیم من دونی من سق بس یک چو خطرناک قانون न मरकज़ पुगरिन मिंजू ज़रबना खैबर इनखान या चाम से ताहुद ता से चीज़ात के तो सुलह नदून बासे नदून के खुम पायबन मदुक पना यरंग नंगी पैगंबरी फ़िक़पुना कुरीर इंचन दिया लश्कर नदून दून गंगमा कुरिस तेते पैगंबरी फ़िक़पुस इरादा बस खुम नड़े से जंग बु व यूज़ खैबर नंगी मोरला قلعه دنیا پنجره چو قلعه نمان جنگ کنتا حفاظت بس حمله میکنم جو پیمینا دون فتح بین تکسون پیغمبری فیق پی دستور حسابی که مسلمان کن لریال تو بین فتح حاصل بین تکسون و آخری قلعه پو خیبری سق بس من چو اردوی که جنگ تنسیود بینن من محکم نمضبوط بسه ادی قلعه پی که تون منا دیگه پیغمبری فیقپوس کیل زیر دستور تاز گنگ ما کیل خدای سمازات پیکنه دعا درود ریک دون گنگ ما بس لجوک پیکن اولی لا دستور تاز که کری رهبریت حسابی که کرنگ چو کری رهنمای حساب پیک چین زربنا میون چچاین حمله بچاین ادیونیز حتی گاه زیز कि द्यूनी में नगार इन के तो अली तांदो अली इद्दिआ बस गर इन अली ngacang tung
پیغمبری شخص ادی ادعا پو صحیح دوگا یا من دوگ زر پوستن میمینا تانس اولی تان منا خود کتاب اهل سنت انو دین تون مساجد که دشمن برابر اونو یون منا جنگ حمله با میان زکسموسون درخسموسون سے تسسان دی آخری قلعه پو سی هدایت مسترول منت بنزربان مرحب یهود بی من خطرناک چو دشمن پو قوی ترین شخص پو خودی که مسلط یود کن خود هم من یم خودی سیوس یا حمله با میان ما از جگه پیغمبری فیقپوز دومی لغتاس سون درین کرس کری قیادت این چچین کری رهبریت حسابی که و کرس چین زربانا جنگ بوس کون یوس یومنا وحب ندون تون منا مرحب نکوی فون و حارس ندون لیک سنا ٹھک ٹھکین کن دون تون منا یم بو کو اجیک سنا چی با جوزه بنا فرار بس تمام ابایونس یومنا پیغمبری فیقپوز که سلموز اصحاب کن جنب سنا لأعطين الراية غدا رجلا حسكيانا نغز إسلامي دي پرچمپو تنچاين دوتو شخصي لغا كي يحب الله ورسوله خدانا رسول لرگلوك جاكن ويحبه الله ورسوله قرآن خدانا رسولس دوس جاكن كرارا غير فرار كون حمله بچا شرمان مشور چا رياب مرتد كن شل مزگور چا رياب ملوك چا دوتو شخصي كي لا يرجعوا لشخص بلوك چمين دي جان بيانوغنا حتى يفتح الله على يديه كوي لقبيكا خداز فتح حاصل بس ودي فتح بكوري ونسمت با دي صفت كن بيان بس پیغمبری فيقبوز دوتو شخصيتي لا تانچاين زربانا گنگما انتظار انگوگد اسكي چي بس تونچاين تاسو معرفي بچاين دي صفت كن سوز كوريوت كچيگي سم دو شاید عليين لكن مولا امير المؤمنين فيقبو ده وقت پیغا مبارکی میگا زرموی سے یا مریض کیوتی یود پا چانا کچیگی سم نا علیمین یانگ چیگین خلاصه انتظار یانگ یود دی فضیلت بسولت حب چاین حسکی متو گران منا مولا امیر المؤمنین فیقبس کیود پنا پیغمبری فیقبس کسلموز نیشتی آیون زرکون سے که کچیگ مولا فیقبیده چیگ میگا زرمو سے یود بینان دولت روس و دی معجزه ذریعه کا مبارکی میکن دوت سالم سون چانا یمبو پیغمبری فیقبوز امیر المؤمنین لیونزرد دی معجزه استننا سحین سالم چانا کسلموس یا علی خوز هذه الراية تمز بها یارز دی پرچم پکر و یرنگ سکت حتی یفتح الله علیک حتی خداز فتح حاصل بچین یران سکوت زربانا مولای فیقبوز دی پرچم بخوره ار خیبری طرف لسون یهود پان مقابله مینا 1400 میود کنین دی جنگ پیانو مولای فیقبیر یبنا قبگنگ ما سون چانا حضرت فیقبوز کسلموز یا رسول الله نچد دی جنگ پیانو سون سے اقاتلوهم حتی یکونو مثلنا نز کون جنبت حتی نتن نتوس مسلمان چشاو سکبا اسلام فتح چوند دیتا خود بباس سکت مولای فیقبو چانا ینگ سورک سیوجو قلعه خیبر رگتون منا چیچی گزز کبتان سوین مولاس کسل مزن علی ابن ابی طالبین زربان کس اعلان تاس مسلمان کن حملی من نیو سین چوک زره کس خبر پتانس تم من یمبو پہلے کا دیز گوی شیطان رونا حارس یونس حارس دیانا مرحبی فونو قرآن شجاع چنود کن دی تون من یمبو گنگ ما شور مولا امیر المؤمنین فیقبو مقاومت بس جوس کنا برابر تموتاس جهنم واصل بس دیلا شوک پیکا سو بین سیوس زربانا مرحب بین سیوس دی ملعون پو بین سیوس رجز زرین چگ انا الذي سمتني امي مرحبا ngadi anau inkingi amaz nga marhaba zere marhab zere min taqstaq zerinci rajaz zerinci kuri hesab pega kuri khayali ka
أمير المؤمنين في بجيكشك تزر وبدي رجاس كنزرين يوم منامتي مولاسن كسلمز أنا الذي سمتني أمي حيدرة زرغام آجال وليث قسورة نانزرنا ديانا شخص بين كي ني أمز نالا حيدر زر من تستقصد نظرنا يك مرد دلا ورئين ويك شير غزبناك زرين تقدات وصنا مولاي في حقوسن رجزس مقابلة بس بالآخرة مولا أمير المؤمنين في حق شمشيرك جهنم واسل سن اسلام رجال زربيت بدي خوشحالی صدا پو دیانت تمکما گنگما کھت پشکن سن فریاد بلند سن چانا ای یفوت پان گنگما جیکس پانا گنگما قلعین انگوز سن سنزگو چوک پانا یرنگ ننگی مولاس زوی دارب زیو دیر دوا زربا چد روایت ندون انگتا تھنگ مچاچت کی منگا نیشونیز باسنگ توسے افراد لدوس نور با میانچا چوک با منگا نیشونیسی که تحالر گوز باید بی دزگو مولاي في أقبض الأقبتشيك بيكا فوت فانس شير خداز و دي تمام مسلمان كن قاما أدي قلعين انقوز بيانوك جوكس وإسلام فتح كاميابي حاصل شكنسو دوتو الشخصيات تيجيا قالع الباب الذي عن حزه أجزد عكف 44 لدي شخصيات بو كي منغن شنيز نجبيا حركات تنگ مميان ميوت بي فول بميان ميوت بي دزغو لقبتي كا لنسكم وحتى كريمين نسيبر قرار تنز دزغو أمير المؤمنين دست مبارك إسلام مسلمين فرس فتح حاصل سون دي در پی کنگا تنگا دي نورگل توب ابيون دي دستاوردها دي جنگ پی فائدہ کنگا تنگا چی توب زربانا دي هديان يا چکپا پونا مرکز سخت ترین دشمن اسلام کی ارزشون یهود این منن کوی خطرناک ترین قانون مرکز پودناو این من خیبر دو کری کارن لوگ نبود و دو ختم سون مثل مرحب چوز دی دشمن سر سخت یهود و اسلام نبرابر یود بینن دو قتل سون میسی ریسی کا دی فتح پو حاصل سون سلاجوک پیگا یهود پان ندون اس پیغمبری کن التماس بسیان جنگ بامت تسلیم سون یا دون برابر انوک مالیات نا غنائم نا چیزات کن پیغمبری فیق پلرتس دی ذریعے کا مالی بنیاد پو اسلامی چیزوں جو زربنا محکم سون عزیزان کل دیتانا اسلام لیگ سے نچیوت پین جو زربنا ضعفین یود پین فقیر یود پین فقرین یود کن مسلمان من منگمو ادی وقت پہ کام نینسی کرنگ انن خارج مالیات نا ادی چیزات کن توبا یود پو لیکن چھچائن من دون محکم سون بنیاد مالی مسلمان کن لدف فتح و کامیابی کا روحیہ حاصل سون بت پرستان کنی روحیہ پا ضعیف نا انمت سون و مسلمان کن نینسی یود نسانا چامچک دون لروحیہ دو قدرت دو حلا زربویت پو دی ذریعے کام مسلمان کن لروحیت ہوبا و بت پرستان کن ضعف انمت طرف لسون دیانا فتح خیبر سون سنا فتح کہ دون برابر yang جنگ بابا سنگ دون لکھون اس تسلیم بس فتح پیغمبری فقبل شزده بس و پیغمبری خدای حکمی کا و آت ذا القربا حقا و آت ذا القربا حقا یا ریال مزہرائی فقبل فتح من مشکن سون یا و yang چھچائن موید پیدی اثر چک چیزوں جوزر بنا فائدے دیسو چک کن کی قدرت ادعا بینیوت پینن گنگمین روگل علی تان دیر علی مچان چان تونزرین چی ادعا بینیوت پینن ادیونی ادعا پو لقلقی زبان انزر باید پاو ستانس کن بزدل انزر باید پاو کوئی انمت پو کوئی خدمت پو خدا ستانس رسپا چک اولی سون دومی سون لغس فرار بسیونس وقدرت غیبی و الہی مولا امیر المؤمنین علیہ الصلاة والسلام ملا منجب بشکن سون ولقب کرار غیر فرار کننا حمله بکن اما رگب ملو کنزر باید بدی لقب پو مولا امیر المؤمنین فقبل تبس دیگا مفتخر شکن سون عزیزان کن لے دیویس بلنگن کن مؤمنین مؤمنات کن تمام گنگ ملا تمام گنگ ما بنحو عموم
وبالأخص يران نجي جامعين وبدجك دي دهاية فجر ندون متس منايبتا جمال تذكر بداوين يران نغاريوت آیا دی فتح پو که یک فتح مهم چک پیغمبر فیق بزموس که یفتح حتی یفتح الله علی یدیه فتح کامیابی کریون سمت پا علی لغچمین دی فتح پو پیغمبر فیق بز فتح کامیابی کے تعبیر بسے نسبت تنگ مسونسیونس دو اسلامی فرز دی تمام فواید کن ننیمبو لغیونس دی مرکزی یفوت پو ختم بس و تامتک مسلمان الزوس دون گنگ ما بسنا درنگ دی جب پو یران ننگی بارنگ نو یوم اللہ نتوخ لمنائی شنو تیامت آیا دی جب پی طرف لنگ توجہ چیوتا اسلام فتح حاصل سن من مولا امیر المؤمنین دست مبارکا کرار غیر فرار لقب پتو بن زر یران ننگ مس فخر بین شیعی علی ان زر دیرین یوم فتح خیبر زر دیمین تاسپو یران ننگی یلکون یانو گرسم یوتا یامت لدی افراد کن ده خطیب کن کی جمعی فیغی کا خطبه زر کن ده مراجع اینا یا علماء اینا کن شک کنی حساب پی که عمل بیتن و کچیز دی جگ پو ایرانی انزر بنا نا اسلامی انزر با و ثابت بیتن دو قبول بید که اسلامی من این منا ولو مختصر جگہ چا این نسانا اسلامی آئین بودیانو من گچی گشتول بنا الحمدللہ اسلامی فرسین یعنی می فرس فاخرین لیکن دیونس پولا خود مرجع کنی مراجع آیت اللہ العظمى خمینی رحمت اللہ علیہ دی شخصیت پہ دی خطیب پوز کون سنا امامی دی شخص پہ چیزیں ردو کہ اسلامی ان فلان ان خلاصہ خوب دی شخص نظریہ کنگت اسلامی ان موید پو ثابت بیت الحمدللہ اسلامی ان لیکن دیو نظریہ کا اسلام زربن اسلام ثابت چھانا یرز عمل بکن اسلامی من نشت سکن دیون متنگنگ ما شنس کل تاسین واقعا تعصب حساب کمین نرنگ من ينبويود كان رفقاكم لفتقفا خدا لفتقفا میڈیا ندون کا ویستنگ ہنی دو من اصلا رگا کھن من ان من لیکن دارے من گنگما میڈیا نمزل چھانا یمبو دی چیزات کن گنگما رنگ رسی موبائل انو کلیبت ولی بانا کھچک ننگار گا کھنو چاہین وکنی حساب پہ گا عمل با کھنو چاہین چوب چاہتے دوک پانا دو یک نو امزان چھیندوک دارے مسئولیت نا وظیفہ چھیندوک کھچی زرندو اختلاف بینچ مدو شوانیات چی بوک دی دانی که ضرب و اتمام حجت یعنی چی بوک دارے نمزی وسیلہ پخران دیاو چھانا دو اتمام حجت فرزین یک نو امضا میشا خب دی شخشونی حساب پہ که یراننا مرجی شخشوق پہ حساب پہ که اسلامی پوغتا ثابت سن الحمدللہ صحیح ان اسلامی مننا شتسک سینا اسلامی دی حکم کن جاری بوک سمسینا نی اگر دین نکتو دی جغون یا فتح مکہ زره گچوک جغچگین اصلا یراننا بدنام بے نام یود فتح مکی من خبر مد فتح خیبر یراننگی من اصلا من تقسمت یو تدیونی که یراننگی یلکن یعنی من تقشک جغچک که دی طرفه که معروف شوک که زامتك اسلام از دونی من شهید تاسبین دونی طرف نچون چنگت فون لتوجه تانو ایتی چین آیا یا خطیب چی ندونی شخشوق چی میومینا یا چی انتظار نیوتین یا اسلامی من شمتك پینا اسلامی منا یا یری اسلامی من انما جذبه سینزر بویتی ادعا کن صحیح من یا غرض یوتین دنیانو بران رسوس فکر باروس یرل تو سامتك دی جغون چچرین میود پی بنیاد اسلام دیونی ذریعه که خانس کنین عزیزان کن حتی حاصل سون زربانا یهود پی هدف اساسی پچیود پین پیغمبری فیق پو یعنی اسلام ختم باید پاو دی فتحونی ذریعه که اسلام دی لقصوص پو سکس کنین دی پتک کن کیاس کنین مدن اصلا دی پتک پو کرنگ بین نام لشازد پین نام و نشان زر جغچمت پین
دی فتح نظریه که اسلام خاص کنین نی دونی طرف لا داره من اگر جونی دون لا بتوجهی چی شندو بتوجهی سون سین سو یامین سو دوگا دونی طرف توجه چی سون چی دی امور کنیانو سپله هرندو تذکر پو دناو این که دون منا افراد مبارگوز آخر دونیانو مبالغه مبارگوز تعریف کنیانو افسوس که جانسی که افراد بس کرندو عجیبه دی نظام پو و دی حکومت پو حزب مننا ولو جان امام زمان چچه یود دسانه دو حبس چار وشاین دیس فرام پو و دو چیا امام زمان از کری سترک بخوران چانه سانه دی حکومت پسترون چاین در بنا دلیل پو چونکه امام زمان اسلامی مننا فدا چچاین امام حسین اسلامی مننا فدا سون لشمشیر کنیو ما حسین ردبنا دیگ إن كان دين محمد لم يستقم إلا بقتلي فيا سيوف خذيني امام حسین استرق بتاز اسلام بچائی میں مینا امام زمانی سادیو بچائین نی اسلام چین اسلام یعنی حکومت کی ایران انو کھونسان لے عزیز من دسپراو صحیحین اسلام من حسین قربان سن علیہ السلام امام زمان قربان چچائین لیکن مبالغہ مبوس مبالغه دان لزربت لعزیزان کن لعلماء کن مبالغی ادی حلقه بگد مطلب نکتو انسان شبهان فانچین امام حسین اس کا سلمزنی اپوچے دین پو نہ ان کی دین پہ عمل سچی عمل چھامد چیز گناہ بے دو غیر از دینین کل دین پیغمبر ختم چھچایت پن اگر یزید نہ برابر ملاس پن وعلى الاسلام السلام یعنی اسلام فاتحہ زرشایت پن ادی نمزانو پیغمبری سنت چی سون من امیتد شیع چکن سون ختم سون پیغمبری سنت پو دین چین دین یعنی قرآن اسلام دینا پیغمبری سنت کنین مچین ادی اصل آئین پو قرآن یعنی زربیزای اسلام یعنی اسلامی پتک پو ادیون قانون پو قرآن ختم چھانگتو دے وقت پنگ لاغوچی بسے چھچائین ادی من نفیدہ چھچائین امام زمانی فپو ادی مننا چونکہ سعادت مننا کھمس پویت پی دینی دستور کن قرآن ختم چھانا ادی کے فدا چھچائین اما دو غیر از اینا سکمل سچگ لیموسنا فرض بوز چیچیگیس چین جو دربان اسلامی دستورات کنی که عمل ما چھچوز حجاب مثلا مشلول چوز امام حسینی فیق پس قیام مبس پننا دین نماز پو قرآن واجبین ضربوت پی حکم کن تھن چمین من یرانگنا ادی حکم پو میتھون مونا ملسا چیگلا درک چیز دی که عمل بامد دو فرق چچائین مثلا درنگ اتز مثال تانگا تو آنگتی کون پیانون چوی فونگ جیا یولا کیوں ملا جنگ کچی گیو دنگتا فرض بست پتا کون پیانون سونگ سمینگا چیگی چوچات نگا تو جنگون گنگ می که من اصلا چوتون چامین اما منگا چیگی اونسانه چی به جوزر بانه یاری جنگ چیگی زوگا سرکاو بان بید چوتون جو بمید اما ای جنگون لچوتون چاین مثلا مثال چیزوشنگاتی ذهن پو امام حسین امام زمانی فیقبوز دینی من قربان سنزر باید پو جان امام ادی وقت پنگنو این که کون پو فرنکتو گفشاید نکتو دو کتو مسو نکتو اسکی آیان دیاناوز امام حسینی فیق پی ادی قیام پو سنگولا یوگی کون چاین عزیزان کن دو ندیونو فرق یود اینجاو ندیون مصیبتی مل چاین یون مصیبتی دیسپران میان منو یود دیسپراین او یا امام حسین سیکا سلموس نا قیام بید نی اپوچی امت کن اصلاح چھیمینگنا اپوچی امت کن زربانا علماء کن ازمولت اپوچی امت تا قیامت امت این ادون اصلاح چھیمینگنا اگر امام حسین اس کھری خون پو متاس پن نکتو تا قیامت یوم امت کن لسعادت لامپو بن چھچایت پن ادو یارز دینو منگا چیز مجتهد قرآن تامسك با عظمت این خدایا غریق رحمت شزده بس واقعا آیت الله العظمى خمینی فقبی کری علمیت حساب و کری تقوان دون لا کری اوصافات کن لا تستوازو کن لا انکار بامت متگوی کا لیکن ینتین مصپرایت آنوز بولا تامسك ای مید مقام کن ترکم دنیا تا توجه شامد تامسیز می عقیده که اثر جب چاین و دی میچار گز آخر ای خطیب چیگون سنا
زرد اگر من چی بس زرو زبانی که چی بس زرو اگر که تو میون که تو مکر نکتو علی تو سپنان چنگ بانگین سمین علی ولی الله نسانا علی تمام گامی که تسلط یود نسانا میون که تو چنگ مبانه که تو مکر نکتو علی تو سپنان چنگ بانگین سمین لغیرت علوی کریود کنون لامیر المؤمنین محمد سنیو کریود کنون یراننا کن مجو اگر یران ایموس پیم یودنا دیموس پیم یودنا چنگ فرق مد یرانا آیا امیر المؤمنین چو اینا یری نظرین لوگ یادره آیت الله العظمى خمینی فقبو قوی فقبو سیستانی فقبو فرانسوین نامین سو یری معیار حق نباتیل پو ایران زردون قرار متون ایران زر متون یا ینگ یول چی کونه چی فرق شد متی دانو چنگ مخصوص ایران ندانو متامت معیار حق نباتیل پو امیر المؤمنین قرار فتون چانسig مبالغه بس عجیب واقعا دقت بهن التوز يرز مجتهدی من تصبلن مولا حضرت آیت الله العظمى الامام الخوی الامام الخامنایی چانسی یران از احترام بید اگر درنگ از امام خمینی مزر با آیت الله نیم بزر نسان درنگ کچیز نظر پوزو گلتا چاینا دو من زویر گرخنچی چیا لفظ امام مکنوس لعزیزان کن چونچه دقت بتا دینا خطابات کنیانو علی چوخس بولا چانسی به حرمتی که نظر بیندو سپراو زر بیزوستا اخری که به احترامی بیندو یرس من تقص بخورا حضرت چیک نکم سکم علیه السلام چیک علی چوخس بولا چی باین چاید عزیز من نیسی ریسی که یریس پرنگ تناقص بیرس چوندو علی ولی الله نسانا تمام عالمی که مسلط یوت نسانا چنگ باین چوین و یا مسلط یود یامد اگر دو که تو مد نمیون جم سون سنان چنگ با مین نکتو یعنی مسلط مد دوباره اصلا یره علی تسلط یود زر بود عقیده پخری مد پین و الا نفس جون زر اسپرینو علی ولی الله مسلط این نسانا چنگ باین چبین یعنی مسلط مسون دینی اگر دو چوز علی چیلا قبول یود مسلط یود تمام گنگ می که خدای اذن و اراده که زر نکتو میون جم سون یا مسون فرق سچمین یعنی چنگ فرق مد بله میون جمع چنه که تو گاه خدا ارسان مزاد پس اجازتن ممت ینتن قیام مبوس دو خرانچه یران یہ عقیدہ پوین تمام گنگمی کے درین چن کل علم یوت بله گاه علم ده چی کنتا حقیقی علم یوتن دونی که وظیف حمد کن عمل باید بی امام حسین علیه السلام حق علم یوت نکتو شهید چجین پلان چجین گاه ادی علم حقیقی که عمل باید پول وظیف حمد دستور میں دو خرانچه قدرت کل باید پول اجازه میں چو خرانچه مدن یران نگی عقیده پودیاو این که دیرین چند پس قدرت حیدری کریود قدرت الهی و غیبی کریود 40 نفر لمین میود پسکول بمین می ده خیبر استغوب و فوت پنس باید پیلک پچی که علی پوین ده علی پو کس کری فیق پس کسل مزما قلعتها بقوة بشریه لإنسان کن نزد خیبر استغوب بشر میں انسانی کھتی کا فت ما فنسد ولكن قلعتها بقوة الهیہ مزسنا خدای غیبی دی قدرت پیگا فت فنسین امیر المؤمنین ادی قدرت مطلق الهی پنا وصل سنسیوت پی ذات چگین دولا می خربر وشاینا مسلط یوت پی علی پنا چنگ باین چمین بیون افسوسین لعزیزان کن من دچوگا منگمو مفر سپرا پودیان نو یود منگمو من یرنگ ننگز افراد می بهر گوش دهی فجری مال سیک کم سے کم جب مچ نہ دهی فجر باز دهی مال سیک کم سے کم جب شیدی شب پیمین نجو فتح خیبر لتون فتح مکه لتون فتح خندق لتون دون کارین ریم چانسک شهادات آسن دون پایمال چاتون ممتا افسوسین خطیب پویونسن چانسی دونه مبالغه بیندو اگر دی شخص پومت پن امام راحل که تومت پن نکتو فقها کن لامام زمان ششمن من مثلا فقها کن لحتى امام زمان ششوس الله اکبر یعنی چی فقیه معنی سون دیگه تفسیر تاسنه یعنی ده سکول ندون گام امام زمان من تصف ششوس نی یارس چی زربرگوس دون گام اسپل مینا اسکم جوجود کن غیرت انو چون سینده دو میچار گزله علوی محبت کریود کن
لحيدريين كون الحمد لله دوس بيران نغال تارغوز آخر وإنوس بلا تام تقدرين چم کنی مقام کن توری کن زربایت پان یاری دیانس پر آپوز اگر چی تفسیر بس خاص بس تانا گتو مشکل مدنا سنگنا تام سگمی عقیده کن نقصان تنسد ضرر تنسد دوارس توجه بوس دسبران زرچام کرن حرامین دی ترپیکا امیر المؤمنین فقبنا تام سنسبه لعقیده پو کرچوگت پیغمبری فیق پوز دی آخری نصیحت پو انتا تذکر پو اسباب اتمام حجت لعزیزان کن خیبری دی شخص استغون فته دی فتح و کامیابی پو حاصل سونسنا پیغمبر اس کے سلموز یا ایوہ الناس لمیون امتحنوا اولادکم بحبه کن دفرون لامتحان بز ہے حب امیر المؤمنین کا فإن عليا لا يدعو إلى ضلالة امیر المؤمنین اس کندن گمراہ طرف لہرچمین ولا يبعد عن هدى هدايتي شيطان وقنت حغرينز بچمين هدايتي وسعادتي تمام معيار نميزان بو علي مع الحق والحق مع علي ينمي حساب بديرين جان كوني كسر حساب كجيشين ويران نغلطار وز جوني علماء زرندو افقها بو زرندو وتامسك علماء كونيز بار تذكر تاز خود علماء كونيز كنت تزر شاين در رسالانو احكام عمليانا نسبة ليران نغتشان مزر بچبجت عمل بنا ريكشاين اما دو من كم كنانو حجات ان دارن اتا امي نظر بنا ريكشاين دي وچونچك علمي بحث بنا كتو غرنا حجادين اجماع مسألة نلتان علماء كونيز زربا من دو اجماع قرآن في نفسه هيج ارزش مت علماء غنما اتفاق سونسكتو جم سونا مسألة چيكا متنگ اهل سنت اختلاف چيكت كوز موضوعياتنا ارزش خايل شاين قرآن متزر شاين علماء كون اتفاق سونس چيشي زرنا غنما جم سون مسانا چنگ من ارزش مت ني ارزش بو چي كيوت اجماع كاشف اسقول مع سنتون سونكتو وسنت ان ديان پیغمبر كسرليوت ديان امام كسرليوت زرباو متنگ الله غيونا ادوينا ارزش يوت ده حساب بكا تمام علماء جم سون نسان دونga زربا مد علماء كون نتا اصول زرت اجماع شو تمام غام دو فرامر چن ارزش مت ارزش يوت نچي حساب بكا يوت نتا تخفچت خلاصه لم كون نچي زري يا لطف يا حد زري کا قتلتي ان تشرف في دخول اجماع مختلف لم يدق دين قول امام سان يزرب ادي حساب بك ني مهم بو يرانا قول رسولين قول امام دو تا معيار حق تشاروز دي ادي حساب بك چلو من دو متا مسولو كفقها چي زرنا گدو متن بسم قال حق موچته دخلا زر به حساب بك سولو صحيح لكن افراد نمي چار اخر يرانا يلو كنيانو تامسك در افراد شت اهل بیت علیهم السلام در سام کسل کن چیز سیمازز گنما که تو جنبان که تو اصلا انسان کرچاتو ولذا هم زرکن لهم ینکن گنما سفارش بداو این اتقوا الله وابتغوا الیه الوسیله واقعا زمان بخطرناک زمان وس این فرقه دکنش هچ اینتو نیمانه انت مازر شیجو زربن ادمان حجت نبارگوز دنگن کن کنی انتز دقت بارگوز عزیزان کنو خدایا بحق مولا امیر المؤمنین دی فتح و کامیابی اسلام پہ دی شرافت ان مجب پہ ہم نرسن ازگفت مچنگ آنچگ لحظہ چگ امیر المؤمنین نا باقی مگ اتکن و قرآن نا جدا مگوچ یا اللہ جب بجب مچ معیار حق پو درین چن کن قرار تنس مچنگ حق ششک سے حق يمكن لششك بيوت بي حق زر بيوت بي حق عمل بايوت بتوفيق شزد بزيان الله دنيا عدل انصاف نسكن اشيب امام الزمان شق ظهور تعجيل شزد بزيان الله والسلام على من اتبع الهدى ورحمة الله وبركاته.